ساری دیہاڑی ادھر ہی لانا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنے ہیں جی بالکل ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و ایمان وچ ہوسو۔ اج اساں موجود ہیں جی چکسواری نے مقام پر، اتھے ایک میلہ سا جناب، دانداں نی دوڑ سی، بیل دوڑ جسی آخنے۔ او تساں کی چیک کروانی سی اج، تے گزارش یہ کرساں کہ سب سے پہلے ساڑا چینل جڑا او سبسکرائب کریا، تاکہ ہر اچھنے والی ویڈیو جڑی ہے، اچھی ویڈیو، او تساں ہی پہلے تکو۔ باقی تساں کی چیک کروانے ہیں جی، دانداں نی دوڑ جڑی ہے او جاری ہے۔ ساڑے پیچھے تساں تکی سکنے ہو، بڑا ہی خوبصورت جانور جڑا آ او بدھا ماشاءاللہ۔ تے باقی داند دوڑنے پے، تساں کی چیک کروانے ہیں۔ اے داند چیک کرو جی، کالے رنگا نا۔ ماڑی لیکا پر چڑھی گیا پھر۔ ٹھیکیدارا۔ او ٹھیکیدارا۔ ٹھیکیدار۔ لے گئے جی، لے گئے۔ کری جاؤ اے۔ جلے تھکی دا کھڑا تھا کہ۔ دانداں نی نک تھوڑی ڈھلی چھوڑ۔ او دانداں نی نک ڈھلا کر۔ ادھر آ ذرا۔ سدھی آ تھوڑی۔ چوہدری مزمل برجونے والا، ہر راجہ واحد راجہ رانا مندو۔ ٹھیک ہے۔ چوہدری جنید، چوہدری فرید۔ اکرم، راجہ وسیم، پراٹھا ملیاں خان، سارے سارے جا رہے بھائی، دوڑنے آتا ہے۔ چوہدری یاسین محرم۔ چوہدری رشید صاحب یاد کرنے پہ لوڑ لیا بھائی۔ جناب عالی۔ تو جناب بہت پیارے جانور بدھے۔ جی ناظرین، دانداں نا تماشا اج تساں کی جناب دسیا، بہت ہی خوبصورت تماشا، اساں بھی انجوائے کیتا، تھوڑا ڈر بھی لگایا۔ کافی خوبصورت جگہ بھی ہے۔ دانداں نا تماشا جڑا میلہ ہے پنج پیر چکسواری نے مقام پر آزاد کشمیر وچ۔ امید کرنے آں اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگلی ویڈیو نا کرو انتظار۔ اللہ سوہنے نے حوالے۔